ٹی وی ریموٹ کجیں بکنی، ہاں، بلوچی فلم، سنگتانی فلمی، مستاگ چینل بکنی، چارنی مرچی کمو۔ تو بس داشتہ ہمے بلوچی فلم، دگہ بلوچی فلم نی تئی کرا، ہچ بر فلم نی، بلوچی، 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 چار سلمان خان، گووندا، امیتابھ بچن، ہماس، پارے، بلوچی، بلوچی فلم نی وارا دا، ہماس، ہماس، بکس مکس بیتی کمو۔ چار تو۔ بچار مئے بلوچی فلم مرچاں سک وشاں۔ مئے بلوچیاں زاناں چے ہرابی ہست کہ تو امیتابھ و شاہ رخ خان ءَ چارے؟ من ہیالا مئے بلوچی فلمن واشی ہچ فلم ءَ دگہ گون نیست۔ من حیران آں، مئے قوم مئے فلمانی سرا چے لچ کناں؟ چار براتاں، منا بلوچی فلم ہچ وش نہ بی۔ بلوچی فلم مطلب نی، ادا نگوزی۔ شریں، زاناں بلوچی فلم ءَ چی ہرابی استیں؟ کمو منا بگو۔ ڈنی فلمانا چا، ڈنی فلمانا چی گاڑیاں، چی لوگاں، چی جاگہاں۔ ترا چی ہستی؟ منا بگو چارگی منا بگو۔ ترا چی ہستی؟ ہمے رکشے ما گوں روگ ہمے یکی کیمرہ سوار کن۔ ما بیا ما فلم کشتا، بلوچی فلم کشتا، ما مان کتے بہ چاری۔ اے چی ہے؟ چار فلم بندی ہے سلمان خان ہے۔ چی بکس لگی چی شہمات، اوف۔ آری۔ بچار گپ تو وشیں جا، بلے تو یک چیزے بیال ہے۔ آئی کرا ادارہ ہستیں، آیاں کمک ہستیں، آیاں زر ہستیں۔ مئے کرا چشیں سسٹم نے۔ وہدے کہ مارا ادارہ بی، مارا زر بی، مارا کمک بی، گڑا ما چہ آیاں شرتریں فلم کشیں۔ اگہ ترا ہچ نیستی، مگہ بدنام مکن فلم میں مکشے۔ فلم کشی تا بیا ما یوٹیوب توکا فلم کشے، مگہ بدنام کئیندا۔ یک زبان ء ترا زندگی ء واستہ چوش راہداری ء ترا دیما با۔ پرچیا ما نہ کشی؟ زاناں فلم آ دگریں چہ ہرابتر ء؟ ما کشی، کشی بے کہ مارا خراب گوشی۔ من نہ گوشاں بس بلوچی فلم بچارے، دری فلم مچارے۔ من ہوں چاراں دری فلم، بلے مئے فلم چہ ہچ کسی فلماں ہرابتر نیاں۔ ہنی من وتی لوگ ء بلوچی فلمے گوں وتی چک جنین ء ننداں و چاراں و چارت کناں، بلے تو دری فلمے گوں وتی چک جنین ء چارت نہ کن ئے۔ آئی ء ہزار ہرابیں چیز مان انت۔ سرپد بئے؟ برابر انت سید ہبر۔ سید تو راست گوشے۔ ہاں، ہاں۔ تو وت بس وتا نازین ئے۔ گڑا گپ ہمیش انت نا، مردم باید وتی بلوچی فلمن توسیپا بکن، وتی فلمن تعریفا بکن۔ ہاں نا؟ واقعی راست گوشے تو۔ انچو نہ سید؟ بالکل، بالکل، راست گوشے۔ سنگت ء بل، بل چیا؟ چالو کن مستاگ سنگت ء گا۔ چارو اشتری فلم۔ نہ، نہ، نہ۔ لوٹے چالو کنے، دکان ء چالو کن۔ دکان ء چالو کن، ہما کمال، ایک ہستی نام نی کمال لچلی وی کہ فلم کشی نا، مردم بھئی تعریف دے گا شیا، چی فلم کشی، ہمایا چالو کن یار۔ ہاں، دیستے؟ بلوچی فلمن توسیپ تو ڈن اش کتا؟ بارے تو انو گوشے ما بلوچی فلم نہ چاراں، انو گوشے کہ دکانے چالو کنی، ما کمال بلوچ چاراں، ما لجر آوا۔ بچار من زاناں بلوچی فلم آ درجہ و آ لیول ء نیاں کہ تو لوٹگائے، بلے وتی جاگہ ء اے مردماں شاباس انت، نہ مدتے، نہ کمکے، نہ سپورٹے، بلے پدا ہم اے وتی جہد ء کنگایاں۔ منی ہیال ء بلوچی زبان ء فلماں باز دیمروی کتا و دیما شرتر با انشاءاللہ۔ اے مرداں وتی زبان ء شوق ء باز جہد کتا۔ تو بچار، مئے بلوچی فلم چیزے سال ء رند مزنیں سینما ء کائے و تو بھی روئے ہمے بلوچی فلم ء چارے و ٹکٹ ء گرے۔ بچار وتی فلم ء و وتی زبان ء تو سپورٹ بکن و وتی ادب ء، وتی کلچر ء، وتی دود و ربیدگ ء تو سپورٹ بکن، گڑا ڈنی کایاں ترا سپورٹ کناں۔ وہدے کہ تو سپورٹ نہ کنے، گڑا ڈنیگانی میار گناہ چی انت؟ واقعی یار، اے تو گپے یار۔ بچار وتی زبان فلم ءَ و وتی ماتی زبان ءَ تو سپورٹ بکن، تو عزت بکن، گڑا ڈنی کایاں ترا عزت کناں، ترا سپورٹ کناں۔ وہدے کہ تو سپورٹ نہ کنے، گڑا درآمدانی چی میا؟ پدا گوشانی۔ تو 2 روپے لگے۔ دو، ایکشن۔ چار دل ءَ مکنے، بلوچی فلم ءَ ہچ مطلب نی۔ ایدے نہ گوزی۔ منا وش نہ بی۔ کم از کم چوشے کنے، چوشے کنے، کٹے کنے۔ بچار۔